केचे दमक दासन तुम पे जामनिंदा हफ्त नौदर बुरानी बेगवाई इलाफा आने कहले साल बोला तुरबत प्रेस कलबे दिमा सारशानी दर्शान को तक आहा गुश्ता कि मैं चौको ब्रात यक मायो अब्दा रोचा पेसर आवार जनक बुतगा चीफ जस्टिस सरवजीर बलूचिस्तान उदमगे गिचेने जहागीर आहने बाजियाब कनाइन गा वती जिम्मेदारियां पेलू बिकना दिलगोश करने चा केचा ही रिपोर्टा ضلع کی تحصیل تم پہ دمک دازن جامنین زالبولا تربت فریس کلا بدی مزار شانی درشان کت اشنگوشت امی سال 21 جولائی اسکول لیول اب توانندہ بوانی آوار جنک بتگاں اسٹوڈنٹ ہیں کہ عبد المجید ہیں عبد العزیز ہیں ساجد ہیں جابر ہیں زاہد ہیں شعیب ہیں قدیر ہیں یہ بوانیاں چسکنک بتگاں ماں دازن گاؤں ضلع تمپ عمودہ چے پیدا کے میں اب گنڈو الفیصل ٹرانسپورٹ اچ درت کا آل عثمان بسا 21 جولائی راہ نیما کراچی اراؤگا بتگاں بوانیاں رفتگاں بیگوا کنک بتگاں الابلش میں چونے مردوں بتگاں نیم راہ چے بورتگاں انی مرچی تن مایو عبدہ روچیں گار بیگوا ہاں باریں کوان ہاں ماں زبیدہ جلال کھیرا دستبندی کنے کہ میں گونڈواں داگے ظاہر کمے دیما پیش کا ماں چیف جسٹس کہرا دستبندی کنے میں گونڈواں داگے دیما ظاہر کرانے ماں بزدگے ماں غریبے ماں چو ماں گزدگے غریبے میں مدتا بکنے ماں درخواست کنک لوٹیں میں بلوچستان جام کمال میڈم زبیدہ اکبر آسکانی مش میں کہرا دستبندی کہ میں چوکاں در گیجے میں چوکار بیگوا مش میں کہرا 10 بستہ کہ میں چوکاں در گیجے ماں غریبے ماں بزدگیں زالبولا لوٹ کت میں دمگ ہم من زبیدہ جلال اوہم پیے حاجی اکبر آسکانی میں چوکانی پدر کنے کے واسطہ وتی کردہ پیلو بکنا وش نیوز تربت